وَإِذْ قَالَ اللَّهُ يَا عِيسَى ابْنَ مَرْيَمَ أَأَنْتَ قُلْتَ لِلنَّاسِ اتَّخِذُونِي وَأُمِّيَ إِلَٰهَيْنِ مِن دُونِ اللَّهِ؟ قَالَ سُبْحَانَكَ مَا يَكُونُ لِي أَنْ أَقُولَ مَا لَيْسَ لِي بِحَقٍّ. إِن كُنتُ قُلْتُهُ فَقَدْ عَلِمْتَهُ. تَعْلَمُ مَا فِي نَفْسِي وَلَا أَعْلَمُ مَا فِي نَفْسِكَ. إِنَّكَ أَنْتَ عَلَّامُ الْغُيُوبِ. و یاد بکنت ہما وہدا کہ گوشت اللہ کہ اے عیسیٰ مریم ءِ چک، آیا تو گوشتگ مردماں کہ منا و منی ماتا دو معبود جوڑ بکنت بید اللہ ءَ؟ آ گوشیت کہ پاک انت تئی ذات، بیت نہ کنت گوں من کہ من بگوشاں ہما چیزا کہ منا آئی ءِ گوشگ ءِ ہچ حق نیست۔ اگاں من اے بگوشتیں گڑا تو زانتگ ءَ، تو زانئے ہرچی کہ منی دل ءِ تہا ہست و من نزاناں ہرچی کہ تئی دل ءِ تہا ہست۔ بے شک کہ تو ئے زبریں زانوک چیرینانی۔ اے جست قیامت ءِ روچا بی۔ و اشی لوٹ ردیں معبودانی عبادت کنوکاں آگاہ کنگی ایں۔ ہما معبود کہ شما آیانی عبادتا کنیت، آ وت اللہ ءِ دربارا جواب دیاں۔ گڑا اے پیمیں مردم چون معبود بیت کناں؟ دومی ہمے چیز زانگ بیت کہ نصاریاں عیسیٰ علیہ السلام ءِ ہمراہیا آئی ءِ مات ہوں معبود جوڑ کتگا۔ سیمی ہمے چیز زانگ بیت کہ چہ من دون اللہ، اللہ ءَ چہ ابید باطلیں معبود ایوکا ہما نہ انت کہ مشرکاں سنگانی صورتا یا دارانی صورتا بت جوڑ کتاں و آیانی عبادت کت، ہنچو کہ قبر پرستیں بددینیں عالم وتی عواما ریپیننت، بلکہ من دون اللہ ءِ تہا اللہ ءِ ہما نیکیں بندہ ہوں کایاں کہ مردماں کجام نہ کجام وڑا آیانی بندگی کتگ۔ اے آیت صاف و پدر انت اے بابتا کہ نیکیں و صالحیں بندیانی عبادت کنگ و آیاں سجدہ کنگ و چہ آیاں لوٹگ اے دراہ ناجائز و حرام انت و پدریں شرک انت، پرچا کہ اے دراہ عبادتاں و عبادت ءِ ہرچی کہ دروشم انت، آ دراہ اللہ ءِ واسطہ خاص آں و اشانی تہا اے دگرانی ہور کنگ شرکے۔ زانگ لوٹیت کہ ادا اللہ پاک ءِ واسطہ لفظ نفس بزاں دل اتکا، پمشکا اے چہ اللہ ءِ صفتاں یک صفتے۔ دراہیں امامانی و گوستگیں بزرگانی عقیدہ ہمش انت کہ قرآن پاک ءِ تہا و صحیح احادیثانی تہا اللہ ءِ ہرچ صفتے کہ بیان بتگ، ہنچو کہ دیم ءِ و دستانی و چمانی بیان اتکا، اے درستانی سرا بے آیانی ٹگلینگا ہنچو ایمان آرگ بہ بی گوں ہمے عقیدہا کہ آ ہما وڑا انت کہ آئی ءِ شانا لائق انت۔ و اے صفات مہلوک ءِ رنگ و درشما نہ آں، ہنچو اللہ پاک بیان فرمائنی، لیس کمثلہ شیء، آئی ءِ پیما کس نہ انت، نہ آئی ءِ ذات ءِ تہا، و نہ آئی ءِ صفاتانی تہا۔ سورۃ الشوریٰ، 11می آیت۔ آ چون انت و آیانی کیفیت چی پیم انت، اے بابتا خاموش بیگ لوٹی۔ امام ابو حنیفہ رحمہ اللہ وتی کتاب الفقہ الاکبر ءِ تہا بیان فرمائنی، وله يد ووجه ونفس، فما ذكره الله تعالى في القرآن من ذكر الوجه واليد والنفس فهو له صفات بلا كيف۔ بزاں پہ اللہ پاک ءَ دیم ءِ صفت، دستانی صفت، نفس ءِ صفت ہستاں کہ اللہ ءَ قرآن پاک ءِ تہا اشانی بیان کتگ۔ نی صفت آئی واسطہ ہستاں بے کیفیت ءِ بیان ءَ، بے درور ءَ۔ زانگ لوٹی کہ لہتے عالماں ہمے نبشتہ کتگ کہ فقہ اکبر امام صاحب ءِ کتاب نہ ایں، بلکیں آئی شاگرد ابی مطیع البلخی ءِ کتاب ایں، ہنچو کہ علامہ انور شاہ کشمیری رحمہ اللہ فیض الباری ءِ تہا گوشتگ۔ بلے اے ہبر درست نہ ایں، بلکیں چہ بازیں نام و تواریں عالماں اشی ءِ نسبت امام ابو حنیفہ ءِ نیمگ ءَ ثابت ایں۔ امام عبدالقاہر بغدادی المتوفی سنة 429، 429، وتی کتاب اصول الدین ءِ تاکدیم 308 ءِ تہا و ابو المظفر الاسفراینی المتوفی 471، 471، وتی کتاب التبصیر فی الدین تاکدیم 14 ءِ تہا نبشتہ کن، كتاب العلم والمتعلم لأبي حنيفة فيه الحجج القاهرة على أهل الإلحاد والبدعة، وكتاب الفقه الأكبر الذي أخبرنا به الثقة بطريق معتمد وإسناده صحيح عن نصر بن يحيى عن أبي حنيفة رحمة الله عليهم أجمعين۔ بزاں اے کتاب ءِ نسبت پہ امام ابو حنیفہ ءَ چہ صحیح و ثابتیں سند ءَ ثابتیں۔ فہرست لابن الندیم ءِ تہا ہوں اے کتاب ءِ نسبت امام صاحب ءِ نیمگ ءَ ثابتیں۔ ہاں، اے امام صاحب ءَ وتی شاگرد ءَ املا کنائینتگ۔ ملا علی قاری کہ بلاہیں مشہوریں حنفی عالمے، آئی ءَ ایشی سرا شرحے ہم نبشتہ کتگ۔ زانگ بیت کہ آ ہم ایشی ءَ امام صاحب ءِ کتاب منی۔ سرجمیں بیان ءِ واسطہ التعليق الميسر على شرح الفقه الأكبر، تألیف الشیخ وہبی سلیمان غاوچی چارگ بہ بی۔ چوکہ حنفی اسماء و صفات ءِ تہا ماتریدی انت و آیانی عقیدہ اے باب ءِ تہا گوں امام ابو حنیفہ نہ انت، پمشکا آیانی کوشش ہمشی کہ چہ امام صاحب ءِ کتاب ءِ نسبت ءَ گار بکنائیننت۔ واللہ اعلم۔ ما قلت لهم إلا ما أمرتني به أن اعبدوا الله ربي وربكم وكنت عليهم شهيدا ما دمت فيهم فلما توفيتني كنت أنت الرقيب عليهم وأنت على كل شيء شهيد۔ من نگوشتگ آیاں بید ءِ ہمائی ءَ کہ تو آئی ءِ گوشگ ءَ من حکم کتگ کہ ایوکا اللہ ءِ بندگی ءَ بکنت کہ منیگ و شمئے درستانی پروردگار ایں۔ من چہ آیانی ہبر و حالاں سرپد بتگاں تاں ہما وہدا کہ آیانی تہا بتگاں۔ وہدے کہ تو من چست کت، گڑا تو وت نگہبان بتگئے آیانی سرا و تو ہر چیز ءِ سرا گواہ ئے۔ توفیتنی معنی ہمش انت کہ وہدے کہ تو منا چہ دنیا ءَ چست کت، ہنچو کہ اے سرجم ءَ سورت آل عمران ءِ آیت 55 ءِ تہا بیان انت۔ اگاں ادا وفات بہ معنی مرگ کنگ بہ بی، پدا ہم چہ ادا اے دلیل زیرگ نہ بی کہ عیسی علیہ السلام وفات کتگ، پرچہ کہ اے جست و پد و ہبر قیامت ءَ باں و اے ہبر عیسی علیہ السلام قیامت ءَ کنت و قیامت ءَ چہ پیسر آ چہ آسمان ءَ دیم پہ دنیا ءَ کہ وتی زند ءِ گوازینگ ءَ پد وفات بی و مرگ آئی سرا کئے، ہنچو کہ اے ہبر چہ قرآن ءَ و چہ متواتریں صحیح حدیثاں زانگ بی۔ چہ ادا اے ہوں زانگ بیت کہ پیغمبراں بس ہمینچو علم و زانت ہست کہ اللہ ءَ آیاں داتگ و آیانی نیمگا وحی کتگ و آیاں ایوکا ہما چیز ءِ زانت ہستیں کہ آیاں وتی زندا گوں وتی چماں دیستگ۔ بید اشیا آیاں دگہ ہچ چیز ءِ علم و زانت نیستیں۔ عالم الغیب ہمئیا گوشگ بیت کہ آئیا ہر چیز ءِ علم و زانت ہرچ وہد و ساہتا بہ بی و ہچ وڑیں چیزے چہ آئی ءِ علم و زانتا ڈن مہ بی۔ اے صفت ایوکا اللہ ئیگیں، بید آئیا دگہ کس نیستیں۔ فرمانیں، قل لا يعلم من في السماوات والأرض الغيب إلا الله۔ بگوش اے محمد صلی اللہ علیہ وسلم کہ آسمانانی تہا و زمین ءِ تہا بید اللہ ءَ دگہ کس غیب نزانت۔ سورت النمل، آیت 65۔ قرآن ءِ اے روشنائیں و پدریں دلیلانی وانگ و زانگ ءَ رند پہ دگراں علم غیب ءِ ثابت کنگ اے آیتانی انکار کنگیں و ایمان ءِ کمزوری ءِ نشانی انت۔ اللہ مسلماناں پشون بکنت۔ آمین یا رب العالمین۔ إن تعذبهم فإنهم عبادك وإن تغفر لهم فإنك أنت العزيز الحكيم۔ اگاں تو آیاں عذاب کنے، گڑا آ تئی بندہاں، و اگاں تو آیاں معاف کنے، گڑا بے شک کہ توئے گیش چہ ہر کسا و خیرکارے و حکمتانی واجہ ئے۔ قال الله هذا يوم ينفع الصادقين صدقهم لهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا رضي الله عنهم ورضوا عنه ذلك الفوز العظيم۔ گوشت اللہ ءَ کہ اے ہما روچ انت کہ فائدہ دنت راستیناں آیانی راستی و آیانی واسطہ باگ ہست کہ رمبنت چہ آیانی چیرا گنجیں جو، پہ بن ماننت آئی تہا و اللہ وش بیت چہ آیاں و آ چہ اللہ ءَ وش بتاں۔ ہمش انت مزنیں کامیابی۔ لله ملك السماوات والأرض وما فيهن وهو على كل شيء قدير۔ اللہ ئیگ انت بادشاہی آزمانانی و زمین ءِ و ہرچی کہ آیانی تہا ہست و آ ہر چیز ءِ سرا قدرت داروکیں۔